بخیلیں دی صف وچ، سخیاں دی صف وچ اوں ویلے آسی، جیں ویلے پہلی منزل تے پہلی سیڑھی دے اتے قدم رکھ کے سخاوت کرے۔ متقی جیڑھے وی ہوسن، متقی ہوسن، اور یؤمنون بالغیب ہوسن، یقیمون الصلاۃ ہوسن، اور مما رزقناہم ینفقون ہوسن۔ والذین یؤمنون بما انزل الیک، متقی لوگاں دی چوتھی صفت ہے، جو قرآن اللہ نے نبی توں لہائے، او سارے قرآن کوں منیندے ہوسن۔ متقی لوگاں دی چوتھی صفت ہے، یؤمنون بما انزل الیک۔ محبوب، جیڑھا قرآن اتاریا ڳئے تہاݙی ذات، او سارے قرآن تے ایمان رکھسن۔ یعنی متقی او ہے جیندا پورے قرآن تے ایمان ہے۔ آہدا تاں ہر کوئی اے سی، میں پورے قرآن کوں منینداں، لیکن محض چمݨ دا ناں منݨ نہیں۔ جیویں قرآن آکھے اونویں عمل وی کر، جیویں قرآن منواوے تے من وی سہی۔ تیکوں 16ویں سپارے وچ انما انا بشر مثلکم نظر آئی ہے، تے 6ویں سپارے وچ قد جاءکم من اللہ نور نظر نہیں آئی۔ اگر توں منیندیں ول پورا من نا قرآن پاک کوں، یؤمنون بما انزل الیک، کہ محبوب متقی او ہن جیڑھا قرآن میں رب تہاݙے بھیجا سارا منے۔ پہلے سپارے توں گھن کے آخری تک، الحم تے ہمزے توں گھن کے ناس دی سین تک، جو کجھ قرآن ہے سارا حق۔ اگر انما انا بشر مثلکم رب دا اعلان ہے، تاں قد جاءکم من اللہ نور وی رب دا فرمان ہے۔ اگر قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ، کہ نبی دی اہل بیت نال محبت کرو، نبی دی اہل بیت نال مودت کرو، اگر اے حکم خدا ہے، او نبی قرآن دے وچ، قیل لہم آمنوا کما آمن الناس قالوا انؤمن کما آمن السفہاء الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ اور ٻئے مقام تے قرآن دے، فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اہتدوا وإن تولوا فإنما هم فی شقاق۔ پنجویں سپارہ نبی دی اہل بیت دی شان بیان کرے۔ پہلا سپارہ نبی دے صحابہ دی شان بیان کرے۔ ہݨ اگر پورا قرآن منیے تاں نبی دی اہل بیت کوں وی من، نبی دے صحابہ کوں وی من۔ نہ آوے حضور دے صحابہ دا حضرت دے متھے چ وڈ آوے۔ اور اہل بیت واسطے جناب دی محبت دے صحابہ واسطے مک ڳئی ہے۔ اور ٻیا ہے جناب نے آپ کوں آہدے میں نوکر صحابہ دا، تے نبی دی اہل بیت دا نوکر کون بݨ سڳدے؟ توں صحابہ دا نوکر تاں ہیں، ݙسا امام حسن دا نوکر کون بݨ سڳدے؟ امام حسین دا نوکر کون بݨ سڳدے؟ مولا مرتضیٰ دا نوکر کون؟ حضرت عباس دا نوکر کون؟ اور حسن مجتبیٰ دا نوکر کون؟ امام زین العابدین سرکار دا نوکر کون؟ امام جعفر صادق دا نوکر کون؟ امام باقر دا نوکر کون؟ لہذا منݨا پوسی، اگر پورا قرآن منیندیں تاں نبی دی آل کوں وی من، حضور دے اصحاب کوں وی من۔ سٹیکر ای چھپا کہ میں نبی دی آل دا وی نوکر ہاں، نبی دے اصحاب دا وی نوکر ہاں۔ اور ٻئی ڳالھ قابل توجہ، جے نبی دی نسبت دا قائل ہے، جیکوں نبی سئیں اپݨے انگوٹھے تے ٻلھائے، حسنین، کریمین، طیبین، طاہرین، قمرین، شمسین، امام حسن، امام حسین، جنہاں کوں نبی سئیں اپݨے انگوٹھے تے ٻلھائے، انہیں دی عظمت کوں وی من۔ مکے توں گھن کے مدینے تک نبی جیندے انگوٹھے تے خود ٻہہ ڳئے، ابوبکر دی عظمت کوں وی من۔ ادھا نہ رہے نا، پورا من حضور دی عظمت کوں۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ یعنی کہ من نا، جنہاں کوں نبی اپݨے انگوٹھے تے ٻلھائے، امام حسن مجتبیٰ، امام حسین رضی اللہ عنہ، سیدنا، اے ݙوہائیں ہستیاں ساݙا سردار، جنہاں کوں نبی اپݨے مونڈھیاں تے ٻلھائے، انہاں دے اڳوں وی ادب کر ݙکھا۔ تے نبی سئیں مکے توں جیندے مونڈھے تے ٻہہ مدینے تک سوار ریہن حضور، تے سواری ہئی حضرت ابوبکر صدیق، پر اوندے قدماں دی خاک وی تاں سلام ولا۔ نعرہ تکبیر۔ 1400 سال بعد، 1400 سال بعد، 1425 سال بعد، ہر سال محرم دے مہینے وچ توں ہک جانور دی عزت کریندیں۔ کیا ہے سئیں؟ امام حسین سوار تھئے۔ حالانکہ عید تے سوار نہیں تھئے۔ سمجھ آ ڳئی سی ڳالھ؟ اے کوئی ہیٹ والی ڳالھ نہیں، لیکن جناب کوں عرض کرݨا چاہندے، ساݙی عرض سݨو۔ جیڑھا جانور توں سال پلیندیں تے محرم وچ اوندی عزت کریندیں، حالانکہ اے کربلا وچ سواری کائنا ہئی۔ اے نہ اوہو ہے، نہ اوندی اولاد ہے، لیکن ہے اوہو جیہاں۔ اتنی سیاݨا ہے جو اے تیکوں نظرے جو اے اوہو جیہاں ہے۔ ایندے پیر چمدیں، مٹی کوں چمدیں، تے تیکوں پتہ ہے جیڑھا نبی دے پاسے نال ستا پئے، او ابوبکر صدیق دا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ڳالھ قابل توجہ۔ تہاݙے میݙے پیارے نبی سئیں ہن حسنین کریمین دے نانا جان، اور امام حسن تے حسین نبی سئیں دے ݙوہترے۔ جے ݙوہترے دی پیاری نال سوار، ݙوہترے دی سواری نال پیار ہے، تے نانے دی سواری نال پیار کیوں؟ اگر امام حسن حسین حضور دے یقیناً ݙوہترے ہن اور عظیم ݙوہترے ہن، عظیم نواسے ہن، اگر ہنیں دی سواری نال پیار ہے تے مکے توں گھن کے مدینے تک جیندے مونڈھے تے نبی ٻہہ پیا اور حضرت ابوبکر نبی سئیں دی سواری ہے، جے جانور نال پیار ہے، نبی دی امت دے پہلے امام نال پیار کوئی نہیں؟ لہذا عقیدہ کھرا تے سچا رکھ، مذہب کوں ستھرا رکھ، لیسوں گیسوں مذہب نہیں چلدے۔ سمجھ پئے؟ مذہب لیسوں گیسوں نہیں، مذہب ستھرا رکھ، عقیدہ کھرا رکھ۔ اساں حضور دی آل دے بھی نوکر، اصحاب دے بھی نوکر ہیں۔ اور نبی سئیں دعا منگی، رحم اللہ ابا بکر حملنی الی دار الہجرۃ وزوجنی ابنتہ۔ اے اللہ، ابو بکر تے رحمت کر، جو مکے کولوں میکوں مونڈھے تے ٻلہائس، جب تک مدینہ ٹکرا نہیں، جنے لہایا ہی نہیں۔ اور زوجنی ابنتہ، اے اللہ، میں نبی تھی کے دعا منگداں، ابو بکر تے رحمت بھیج، جو ابو بکر دے دروازے تے میں نبی دی جنڄ ڳئی۔ کہ میں نبی دی برات ڳئی ابو بکر صدیق دے دروازے تے۔ آپ سوچ، توں اپݨا رشتہ یا آپ ڳولیسیں یا تیرا رشتہ تیرے بابے ڳولیا ہوسی، یا تیرے چاچے، مامے، ݙاݙے، کوئی بندہ کسر نہیں رکھیندا۔ اپݨے رشتے دے بارے ہر بندہ تحقیق کریندے کہ پرلا میلا نہ ہووے، گھر بیکار نہ ہووے۔ کوئی جتنا ڳیا ہویا بھی ہے، میلے گھر وچ کوئی رشتہ نہیں کریندا۔ لیکن اساں تساں بھل سڳدے ہیں، رشتے دی تحقیق وچ اساں رل سڳدے ہیں، لیکن خدا بھلݨ توں پاک ہے۔ رب رلݨ توں پاک۔ تیݙے سارے رشتے یا اساں ڳولے یا بابے ڳولے۔ نبی دے سارے رشتے ݙسیندا خدا ہے، مصطفیٰ۔ لہذا اپݨے رشتے تے شک کر، نبی دے رشتے تے شک نہیں کر سکدا۔ اگر تیکوں نبی دے رشتے تے شک ہے، ول مومن کیا ہیں؟ ول ایمان والے اکھواوݨ دی ضرورت کیا ہے؟ رشتے رب ݙساوے، نبی براتاں گھن کے ونڄے، تیکوں رشتے ہی چس نہیں آندے۔ آہدے او بھائی، او بھائی، آ توں کوڑی ٹرلا۔ تیکوں کیا خبر جو صحابہ کی ہن پئے؟ جیڑھے بدر دے مقام تے ہن، او کون ہن؟ احد دے مقام تے او کون ہن؟ 313 صحابہ جیڑھے بدر دے مقام تے نبی گھن کے پہنچ چکے ہن۔ اور نبی سئیں رب کولوں دعا منگی، اللہم ہذہ العصابۃ، ان تہلک ہذہ العصابۃ لا تعبد ابدا۔ اے اللہ، اے 313 میرے صحابہ ہن، سویرے تھیوݨی ہے جنگ، اگر اے 313 شہید تھی پئے، قیامت تک اذان ݙیوݨ والا کوئی نہ ہوسی۔ اے 313 میرے صحابہ، انہیں وچ ابوبکر صدیق بھی ہے، انہیں وچ فاروق اعظم بھی ہے، حضرت عثمان غنی کوئی نہ ہن۔ کیوں؟ کہ انہاں دی گھر والی نبی دی بیٹی بیمار ہن مدینہ پاک وچ۔ باقی جتنے صحابہ ہن سارے ہن۔ ہݨ نبی سئیں کیا دعا منگی رب کولوں، اے اللہ، اے 313 ہن میرے نوکر، سویرے تھیوݨی ہے جنگ، اگر اے 313 ڳئے، ہر قیامت تک اذان کلو نہ آسی، تلاوت قرآن کرݨ والا کوئی نہ ہوسی، اذان ݙیوݨ والا کوئی نہ ہوسی، نماز پڑھاوݨ والا کوئی نہ ہوسی۔ لہذا قیامت تک میں نبی دا دین چلسی۔ کرم فرما، میرے صحابہ کوں فتح ݙے، نصرت ݙے، کامیابی ݙے، جنگ جیت ونڄے۔ جے اے مخلص نہ ہن، تاں نبی نال کیتی ودے رہندے۔ تاں واسطے کہیں تاریخ والے دے بھلاوݨ نال بھلیں نہ۔ تاریخ پڑھ کے کدی قرآن کوں کنڈ نہ کریں۔ اور تاریخاں پڑھ پڑھ کے تاریخ دان لوگ بھل سڳدن۔ خدا بھلݨ توں پاک، نبی وی بھلݨ توں پاک۔ سنقرئک فلا تنسیٰ۔ اے محبوب، اساں تہاکوں پڑھیسوں، ولا قیامت تک بھلݨ نہ ݙیسوں۔ لہذا حضور دی آل دے وی نوکر، اصحاب دے وی نوکر۔ ہݨ ڳالھ کر لے، توجہ، ڳالھ چلدی پئی متقی لوکاں دی۔ اور انہاں دی پہلی شرط ہے کہ ایمان بالغیب مضبوط ہووے۔ اگر کہیں دا دوست ہے بد مذہب، اوندا یار ہے بد مسلک، یا اوندا یار ہے شرابی، زانی، ڈاکو، بے نمازی، چور، لوفر، لوفنگا تے غنڈہ۔ ہݨ ذرا شعر سݨو جو رومی صاحب کیا فرمائے۔ علامہ جلال الدین رومی علیہ الرحمہ آپ فرمیندن، دور شو از اختلاط یار بد، یار بد بدتر بود از مار بد، مار بد تنہا ہمی بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند۔ رومی صاحب فرمیندن، ہک پاسے ہووے زہریلا مشکی نانگ اور ݙوجھے پاسے ہووے شرابی، زانی، ڈاکو، بے نمازی دا ہتھ۔ او آہدن ݙوہائیں کولوں اپݨے آپ کوں بچا۔ مشکی نانگ کولوں وی ہٹ ونڄ تے برے یار کولوں وی۔ لیکن او آہدن اگر پھس ونڄے، رستہ ہکو ہووے، ہک پاسوں مشکی نانگ ٻیٹھے، ݙوجھے پاسوں شرابی، زانی، ڈاکو، بے نمازی ٻیٹھے۔ نانگ آہدے ہتھ ݙنگویسیں ولا ونڄݨ ݙیسیں، برا آہدے سلام ݙیسیں ولا ونڄݨ ݙیسیں۔ رومی صاحب فرمیندن، پہلے تاں کوئی ٻیا رستہ ڳول، جے اڑ کھڑ تے پھس ونڄے، او آہدن مشکی کولوں ہتھ ݙنگواویں، برے دے ہتھ اچ ہتھ نہ پوویں۔ او آہدن اگر امتحان اچ آ ونڄے، ہک پاسوں زہریلا مشکی نانگ اور ٻئے پاسوں شرابی، زانی، ڈاکو، بے نمازی، لوفر، لفنگا، غنڈہ، عزت دا وپاری ہے۔ او آہدے میݙے ہتھ تے ہتھ رکھ، ولا رستہ ݙے ݙیساں۔ مشکی آہدے ہتھ ݙنگویسیں ولا ہٹ۔ رومی صاحب فرمیندے، مشکی نانگ کولوں ہتھ ݙنگواویں، برے دے ہتھ اچ ہتھ۔ کیوں؟ ہݨ ڳالھ قابل توجہ۔ رومی صاحب فرمیندن، اگر برے دے ہتھ اچ ہتھ ݙیوݨ آسان ہئی، امام حسین نے مدینے توں جھوک کیوں لݙائی؟ اگر شرابی، زانی، ڈاکو دے ہتھ اچ ہتھ ݙیوݨ آسان ہئی، حضور دے اہل بیت مکے کولوں کوفے کیوں ڳئے؟ کوفے توں کربلا کیوں آئے؟ اگر شرابی، زانی، ڈاکو، بے نمازی دے ہتھ اچ ہتھ ݙیوݨ ہئی آسان، سید نے کربلا دی سرزمین تے کیوں مطلب خیمے لائے ہن اور ریت دے ٹٻے تے کیوں تمبو لائے ہن؟ انہیں ݙسائے کہ مارکا گھر چھوڑݨا پووے چھڑا ہے، وطن چھوڑݨا پووے چھڑا ہے، آل اولاد شہید کرواوݨی پووے کروا ہے، جے حسین دے نوکر ہو تاں برے دے ہتھ اچ ہتھ نہ ݙیو۔ سمجھ آ ڳئی؟ اگر برے دے ہتھ اچ ہتھ ݙیوݨ سوکھا، تاں حضور دے اہل بیت نے اتنا لمبا سفر کیوں؟ شرابی ہا، زانی ہا، ڈاکو، بے نمازی ہا یزید۔ اوندے ہتھ اچ سید نے ہتھ رکھݨ گوارا ہی نہیں کیتا۔ شاعر آہدے، حسین بیعت کیوں نہیں کیتی؟ ہے مسئلہ واضح، لکیا تاں کائنی۔ یزید ظالم، یزید فاسق، او کہیں گناہ توں چکیا تاں کونی۔ جتی وی خامیاں سب ہوندے وچ، او کہیں خطا توں ہٹیا تاں کونی۔ توڑے جو ظفر کوں سر کوں کپ ڳئن، حسینی سر ہتھ چکیا تاں کونی۔ حضرت صاحب، ہݨ یار ہووے شرابی، زانی، ڈاکو، او شرابی جیکوں خدا مسیت نہیں آوݨ ݙیندا، تے او تیرے دیرے تے آوے۔ قرآن پاک دی غیرت، قرآن دے، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ، نشیا جے نشہ کریندیں، دماغ تیرا حاضر کوئی نہیں، میں رب آہدا میری مسیت نہ آویں۔ یعنی شرابی کوں تاں قرآن مسیت وچ نہیں آوݨ، بلکہ لا تقربوا الصلاۃ، قرآن دے نشیا توں جو ہک کم کر، یا نشہ چھوڑ یا نماز چھوڑ۔ کہ تیکوں ہوش کائنی کہ رب کوں مندے نہ کڈھ ݙے۔ لہذا جب تک نشہ چھوڑ کے توبہ کر کے نہ آوے، اوں ویلے تک نہ مسیت جا، نہ مصلے جا، نہ نماز نہیں۔ رب دی غیرت گوارا نہیں کریندی جو شرابی مسیت اچ آوے تے ساݙا یار شرابی ہووے۔ ولا اساں خود اوندے واسطے کپیاں منگاؤں، ولا دیرے تے سݙاؤں، نال دیسی مرغیاں پکا کے کھواؤں، ولا نعرہ مارو حسین دا۔ میں کہ بوتھی ٻئے پاسوں تے نعرہ ٻئے پاسوں۔ کرتوتیں وچ تاں یزید لڳسی، نعرے وچ توں حسینی ہیں، یا نعرہ وٹا یا کرتوت وٹا۔ لہذا شاعر آہدے رومی صاحب رحمت اللہ علیہ، مشکی نانگ کولوں ہتھ ݙنگواویں، برے دے ہتھ اچ ہتھ۔ کیوں؟ او آہدن برا یار تے مشکی نانگ اچ بہت وݙا فرق ہے۔ نانگ ہے فقط جان دا دشمن، برا جان دا ہی دشمن ہے، ایمان دا ہی دشمن۔ لہذا جند جان ݙیوݨ سوکھا ہے، ایمان ویچݨ بڑا اوکھا ہے۔ اے قرآن دا اور حدیث پاک دا نچوڑ کہ دوست سارے صحیح ہن، شریعت دے مطابق اور موافق، تاں ول ݙکھائے ݙیہاڑے قیامت اے ساݙے واسطے کیویں تڑسن اور کیویں محبت کرسن۔ صحیح بخاری دی حدیث ہے، جلد 2، صفحہ نمبر 1107۔ تہاݙے میرے پیارے نبی سئیں فرمائے، اذا رأوا انهم قد نجوا، جیں ویلے اللہ والے کوں پتہ لڳسی جو ساݙی بخشش تھی ڳئی، رب ساݙے تے راضی تھی ڳئے، تے ہنیں کوں جنت دیاں ٹکٹاں مل ویسن، جنت دے دروازے تے ویسن، داخل تھیسن، ہر پاسوں دید بھنویسن جو علاقے والے تاں کائنی آئے۔ جیڑھے ساݙے محب نوکر تے چاہوݨ والے ہن، او تاں نہیں پہنچے۔ رب کوں عرض کریسن، ربنا اخواننا، اے اللہ، او ساݙے بھرا کتھ ہن، ساݙے ہمسائے کتھ ہن، علاقے والے کتھ، الذین یصلون معنا، جیڑھے ساݙے کٹھے کھڑ کے نماز پڑھدے ہن، او کتھ ہن؟ الذین یصومون معنا، جیڑھے ساݙے کٹھے سحری افطاری کریندے ہن، او ساݙے چاہوݨ والے کتھ ہن؟ یعملون معنا، جیڑھے ہر جائز تے دینی کم ساݙے کٹھے کریندے ہن، او ربا، او ساݙے بھرا کتھ ہن؟ ساݙے مرید کتھ ہن؟ چاہوݨ والے کتھ ہن؟ فرشتے ݙسیسن جو انہاں دے اعمال نیک کھٹ ڳئے، او دوزخ دی بھا وچ۔ اتھائیں جنت وچ کھڑ کے رب کوں عرض کریسن، ربا، جنہیں ساݙی آس دے اتے محبت کر ساݙے نال سنگت تے یاری لائی ہے، اساں چاہندے ہیں جو انہاں کوں چھڑواؤں تے جنت گھن آؤں۔ رب فرمیسی، اذهبوا، چلے ونڄو۔ او جہنم دے فلاں کھوہ وچ ہن۔ اتھائیں کھڑ کے ٻاہروں سݙ مارو، جنہیں کوں ڄاݨدے میرا لا۔ اذهبوا من وجدتم فی قلبک۔ لیکن ہک راہے کہ جتنے تہاکوں ڄاݨدے ہوون، انہاں دے دل وچ اگر ایمان ہووے ہک مثقال، اوندا ہتھ پکڑا ہے، دوزخ دی بھا کولوں بچا ہے، جنت پچا ہے۔ اگر ایمان مثقال نہ ہووے، ول اوندے رووݨ تے ترس نہ کر۔ معلوم تھیا جو ولی دی شفاعت دا فیض ایمان والے کوں ملسی، بے ایمان کوں فیض ملݨا ہی۔ یعنی ایہن اللہ والے جیڑھے جنت چھوڑ کے جہنم دے دروازے تے آ کے سݙ کے لوگاں کوں کڈھ کے جنت دا مہمان بݨے۔ ول ݙوجھی دفعہ رب کوں عرض کر، ربا، او مثقال ایمان والے تاں مک ڳئے، او آ ڳئے جنت وچ، اڄݨ وی کجھ روندن جہنم دی بھا وچ۔ رب فرمیسی، چلو نصف مثقال، ادھا مثقال ایمان جیندے پلے ہے، اوکوں ہی گھن آؤ۔ ول آسن، وت رب کوں عرض کر، ربا، حالی وی بچ ڳئے چاہوݨ والے، ڄاݨوں لوگ اڄݨ وی دوزخ دی بھا وچ ہن۔ رب فرمیسی، ہک ذرے جتنی ایمان جیندے دل وچ ہے، انہاں کوں گھن آؤ، جنت پہنچا چھوڑو۔ اگر اساݙی سنگت انہاں نال خالص ہوسی، تاں انہاں دا خلوص وی خالص ہوسی۔ اگر اساں آئے فقط لنگر گھنݨ واسطے، چلو چاول کھوسوں، ٹر پھر لا دا وقت گزار ویسوں، ول او فیض نہ ملسی۔ عقیدت پوری، محبت کامل۔ اے اللہ دے بندے ہن، رب دے چوݨویں بندے، برگزیدہ۔ صاحب مزار ہن یا جتنے بھی اللہ والے ہن، ضروری نہیں کہ صاحب مزار ہن، کجھ ایجھے بھی ہن کہ جنہیں دا اپݨا عقیدہ تے ارادہ، مجھے خاک میں ملا کر میری خاک بھی اڑا دو، تیرے نام پر مرا ہوں، مجھے کیا غرض نشاں سے۔ کئی ایسے بھی ہن ستے ہوئے کہ ظاہراً چپ چاپ ہن، نہ ہن گنبد، نہ ہن آستانے، نہ ہن خانقاہاں اور نہ ہن مطلب بݨے ہوئے روضے۔ ستے پئے چٹیل میدان وچ اور ستے پئے بالکل آسمان دی کھلی چھت تے۔ لیکن ہن ایجھے جو حضور فرمائے، مت سمجھو جو ایویں ہن، میری امت دا بندہ نیک ہووے تے قبر دا مہمان ہووے، اوندی عزت اوویں کرائے جیویں جیندے مسلمان دی کرے۔ حرمت المیت کحرمت الحی۔ حضور فرمائے، میری امت دا بندہ ایمان والا، اوندی عزت احترام اوویں ہے قبر دے اندر جیویں اوندی جیندے عزت احترام ہے۔ تاں واسطے نبی سئیں فرمائے، اگر میں نبی ݙیکھاں، ہک پاسوں تلوار دی دھار ہے، ݙوجھے پاسوں مومن دی قبر ہے۔ حضور فرمائے، میں نبی تلوار دی دھار تے پیر رکھݨ گوارا کریساں، مومن دی قبر تے پیر نہ رکھیساں۔ تلوار دی دھار تے۔ محرم دا مہینہ ہووے، مارکا اپݨے جا قبراں لپݨ واسطے ویندن، 30، 40 ݙینہاں بھن کے والا۔ اے نہیں ݙیہدے جو پیر کتھاں آندا پیا، تلے وی تاں کوئی ستا پیا آخر۔ ہݨ میں جیہاں ہووے ہک عام جیہاں احقر اور کملا جیہاں بندہ، تے پیر ونڄ پووے ایہو جیہے بندے دی قبر تے، جیندی تہجد قضا نہ تھئی ہووے، خدا دی توہین برداشت کرے؟